سوال دیگر: استاد، دختری خاله هم جین دارد. چندین ملا آمده دعا خواندم، بی‌فایده بود. بعد یک مولای دیگر آمده دعا خواند، گفت جینش گفت مسلمان هست و هر کاری که همون جین میگوید اینها همون را انجام میدهد. آیا این کارشون درست است یا نه؟ یک برادر جین خان بود است، مقصد خواندن و هیچ منفعتی را مقصد از چندین جین خان ها ندیدن و یکی از جین خان ها گفته است که خیلی جینی این مسلمانه. از این لحاظ او جین هر چیزی که میگفته است مقصد همین نفر بیماری را او اجرا میکرده است. اصلا امروز باور کنیم برادرها، اکو با عزت نفسی هیچ کس نرسد. همین جین خانی هم یک همین مسخره بازی شده، مسخره بازی شده است دیگه. مردمی ساده را یافتن، مردمی مقصد همین زود باور را یافتن دیگر. همین هر چیزی که بگن بیچارا که درمند که هستن، بی سواد که هستن دیگر، تمام گپی همه آدم برای اونها دیگر حسابی که بگیم گپی قبول، گپی کتابی دیگر. و این لحظه وقتی که اگر جین مسلمان باشد، ما در جین ایمان داریم، این را الله مهربان خبر داده است که عالم جین هم هست. لیکن وقتی جین مسلمان باشد هیچ وقت صاحب خودش و آزار نمیتاخه. هرچی که میکند همین مشکلات ها و همین وزنینی ها و همین حالت های بدی را که ما در مردم مثال جین زده میبینیم، اینها همون جین های هستن که مسلمان نیستن. اونها از روی دشمنیشان، از روی بدبینیشان، از روی عداوتشان که این مسلمان گفتن، به همین خاطر اذیتش میتن. از این لحاظ بسیاری این جینخانهای ما از بس که مقصد همو متخصص نیستن، از بس که با پرگی خودشون معلومات ندارن، همون جینها هر چی بگن یا باور میکنن. حالا که جین دروغگو است، ایرا یقین دانستن در کار که جین دروغ میگه. ایرا پیامبر گرامی گفتن که وقتی که جناب ابو هریره وقتی سیوم بار همون جینی را که مقصد دستگیر کرده بود در بیت المال و او را خواست که مقصد به هلاکت برسانش، بعدا گفت که مرا به هلاکت نرسان، من یک تعلیم برای تو میتونم که هر گاهی که اگر همین از تعلیم من کار بگیری هیچ جین در روی عالم کارت ندارن. او خیمهش گفت همین آیت الکرسی، بین الله لا اله الا هو الحی القیوم لا تأخذه سینة ولا نوم. همین مقصد بگیم آیت الکرسی را تعلیم داد، گو همین را بخوان، گفت در دستات مقصد دم که در بدنت بمال، هیچ جین برای تو دیگه کار گرفتن نمیتونه. پیامبر ما گفت اگر چند جین ها دروغگو هستند لیکن همین سخنش حقیقت داره. برای همین بسیاری این جین خانهای ما را برادر عزیز جین ها فریب میکنن. هر چیزی که البته در صحبت میبراین با اینها گپ میزنن، نه که دروغشون میگن. برای همین برادر عزیز و گرامی، اول خوب مقصد یک معلومات پر پیدا کن، باید یک تکرسی علمی باید داشته باشی. ببین چقدر اگر آدم قوی نباشد برادر عزیز، چقدر تقواش اگر به قوت نباشد، چقدر دم نفسش اگر تازه نباشد، مقصد او تاثیر رسانده نمیتونه. اگر تاثیر هم برساند کمی همون جین فریبش میکند، ای که با رفت با بین یک سه روز با همون حالت اوله میشه. این برادر از حساب آن میشود که این مردکا معلومات چون کمه یا اینکه تیاری ندارن در مقابل همون جین خواندن، تیاری ندارن. من قصه را برای شما در همین باب، من یک باب مفصل درباره همین جین ها برای شما بیان کرده بودم. از حیات حضرت امام احمد حنبل گفته بودم که وقتی که دختری خلیفه همون زمان وقتی بیمار می شود، بیمار همین جین زده می شود، نفری را روان میکند که امام احمد حنبل بگو بیاید تو دختری من مقصد بخواند.
امام احمد янбал аз бас ки ба дарс машғул буданд, гуфтанд ки мақсад азри моро ба ҷаноби халифа бирасону, лекин ҳамин пойафзолои мара бар дар пушти ҳамн бемор бимон. фақат ҳамин қадар бу ки имом аҳмади ҳамбал ба шумо пайғом кард ки ё меброи ай бадани ҳамин беморӣ ё ин ки ҳатман дирра мехӯрӣ. дарҳол мега ҳамн бемор худаш баланд гап зад ки мора амр шидагӣ аст ки куҷоида аҳмади ҳамбал агар чӣ фармоне дод ҳамон замон иҷро кунем. барои чӣ? ба хотире ки аҳмади ҳамбал, бародарои азиз, як нафаре буданд ки луқмаштам эҳтиёт мекард, назараштам эҳтиёт мекард, нишасташтам эҳтиёт мекард, дастархонашда эҳтиёт мекард, тамоми ибодатҳои рӯзу шаб дошт. ба ин хотир ҷинҳо аз дами нафаси ӯ метарсиданд. дар ҳол мақсад чӣ шид? дар ҳол албатта гӯ мо сухани аҳмади ҳамбала қабул дорем. баромада рафтанд духтари мақсад халифаи ҳамон замон ҳамон ҳолати аввалаи тансиҳатишда худованд расондаш. бар ҳамин гапҳо ҳеҷ асле надорад. худое накарда агар ҳамон ҷин бо ягон мақсад ӯро ба ягон коре ҳаст ки ина мисол баъзе нафарҳоро мебинӣ нами овшапӣ мекунану ё ягон кори нетарик нафари фолбинову ҷодугароро мекунад, ин аллакай далолат ба кори нодуруст гунаҳгор мешавад. бар ҳамин ҳеҷ гапи онҳоро қабул накунад.